ہک پنچایت تھیندی پئی ہے، پنچایت۔ ݙو پارٹیاں ہوندین، مدعی ہوندی ہے، ملزم پارٹی ہوندی ہے۔ جیندے دیرے دے جیڑھے گودے دے سردار دے، ایم این اے، ایم پی اے دے دیرے دے پنچایت مکدی پئی ہے۔ تے انہاں پنچایتاں دے اندر ہمہ قسم دے لوگ ہوندن، کجھ تاں ہوندن نا بھرا کر کے آندن بھئی خان کلھا نہ ونڄے، چار بندے ہوون تاں سہی نا۔ ایسے کجھ ہوندن جیڑھے بس شغل ݙیکھݨ دی خاطر آندن، ونڄوں بݨدی کیا ہے۔ کجھ لوگ ہوندن حقائق سݨݨ دی خاطر آندن، تے کجھ لوگ ایسے ہوندن جیڑھی پارٹی نال آون، میں اڄ جی ڳالھ کرݨی ہے، بادشاہ منہ پھیر کے رکھ ݙے۔ پتہ تے لڳے نا کوئی بندہ ہے، کوئی ڄݨا آ کے ٻولے۔ حالانکہ کوئی پتہ شتہ کائنی ہوندا، میں نفع دی ڳالھ پیا کرینا یا نقصان دی ڳالھ پیا کرینا، او اپݨی زبان نال برسٹ مریندے۔ تے جیندے دیرے تے تھیندی پئی ہوندی نا پنچایت، تے اوندا جیں ویلے اے صبر والا پیمانہ لبریز تھیندے تے بھریندے تے اوکھا تھیندے، اوندا انداز ہوندے، کہیں ویلے ایں متھا پکڑیندے، کہیں ویلے ایں کر کے کوئی ہک اکھ نوٹ کے میں ݙیہدے بھی کیا بیٹھا۔ آخر کار ٻول پوندے، بس کر، بس کر، بس کر۔ فجر دی للے لا ماری ای، نہ کوئی اڳلی ڳالھ دا پتہ ای، نہ پچھلی ڳالھ دا پتہ، نہ کوئی نفع دا پتہ، نہ کوئی نقصان۔ بس کر۔ کہیں ٻئے کوں ٻولݨ دا موقع ݙے۔ اللہ دی قسم، رب نے فے دا لفظ استعمال فرما کے فرمایا، او میں رب دی محبت دے دعوے کرݨ، بس، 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 میرے کوں تہاݙی محبت دی ضرورت نہیں۔ جیکر میں رب نال محبت لاوݨا چاہندے ہو، کرݨا چاہندے ہو، تو میرے نبی دے تابعدار بݨو پہلے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ میرے حبیب نبی دے تابعدار بݨو۔ جݙاں میرے پاک نبی دے پکے تے سچے تے کھرے تے ٹھکے غلام بݨ ویسو، اندروں ٻاہروں ہکو جیہے ہوسو، اندر وی نورانی ہووے تے زبان وی نورانی ہووے، اندر کالا تے زبان نورانی ہووے، اندر کالا تے چہرہ نورانی ہووے۔ اے نا، اللہ فرمیندے، کائنات کوں لک سڳدے ہو، میں رب کوں تاں نہیں لک سڳدے۔ میں رب تہاݙے حسین چہرہ کوں نہیں ݙیہدا، تہاݙے نقش و نین کوں نہیں ݙیہدا، تہاݙے حسن و جمال کوں نہیں ݙیہدا، تہاݙے قد و قامت کوں نہیں ݙیہدا۔ میں ݙیہدا تاں تہاݙے اندر والے رقبے کوں ݙیہدا، دل کوں ݙیہدا۔ جیکر دل دے اندر میرے یار دی محبت ہے پکی تے سچی تے کھری، فرمایا، ول اڄ تساں دعویٰ پئے کریندے ہو، ول تہاکوں دعوے کرݨ دی ضرورت نہ سی، ول میں خود خدا دعویٰ کریساں، یحببکم اللہ۔ توجہ ہے؟ میں ول محب بݨا گھنساں، یار بݨیساں، سڄݨ بݨا گھنساں، ٻیلی بݨا گھنساں۔ ٻیلی آہدن جھنگ آلی سائیڈ دے دوست کوں، ساݙے پاسے تے نوکر کوں آہدن۔ اوں پاسے دی جیڑھی زبان ہے، خانیوال کبیر آلا، اے میرا ڄݨا ٻیلی ہے۔ ایندا مطلب ہے میرا دوست ہے۔ ٹھیک ہے نا سائیں؟ اللہ فرمائے، کھا تاں صرف یاری تک نہ رہسی، ویغفر لکم ذنوبکم، یار دی یاری دے صدقے سارے گناہ معاف۔ یار دی اتباع دے صدقے گناہ معاف فرما ݙیساں۔ رسول اللہ دی اتباع ہر کلمہ پڑھݨ والے مسلمان تے فرض عین ہے۔ جیکر رسول اللہ دی اتباع نہیں، حضور نماز دا حکم ݙتے، نماز دے نیڑے نہ ہو۔ حضور جھوٹ توں منع کیتے، غیبت توں منع کیتے، سود توں منع کیتے، چغلی توں منع کیتے، ہمہ قسم دے گناہاں کولوں منع کیتے۔ سارے گناہاں دی لپیٹ وچ ایویں بھریا رہ ونڄاں تے عشق رسول دا دعویٰ ہی کیتی رکھاں۔ سمجھو، ہک نمبر نہیں ہے، ݙو نمبر ہے۔ پکا او ہوئے جیڑھا یار دے ہر فیصلے کوں قبول ہی کرے تے پسند ہی کرے۔ علماء دی موجودگی دا نام پیا کرینا۔ سبحان اللہ۔ ایمان کس چیز دا نام ہے؟ ایمان ہے سوہݨے پاک نبی دے ہر فیصلے کوں قبول وی کرݨا تے پسند وی کرݨا۔ حضور دے ہر فیصلے کوں قبول وی کرے تے پسند وی کرے۔ اے کہ قبول وی کرے تے پسند وی کرے، قبول تاں بندہ ݙنڈے نال ہی کر گھندے۔ ایسے قبول تاں بندہ سوٹ نال ہی کروا گھندے۔ کر قبول کیتی کھڑا ہوندے۔ جیڑھے دل والے ڳالھ نا پسند کر، کہیں دے زور نال نہ من، پسند کر، پسند کر۔ تھیا نہیں واقعہ؟ میں پورا شان نزول عرض نہیں کرنا چاہندا، حضرت عمر سائیں دا دور ہے، سوہݨے پاک عمر دا دور ہے۔ ݙو بندے لڑدے جھگڑدے نبی سائیں کول آئے نا، ہک مسلمان بھی، ہک یہودی بھی، بناسپتی مسلمان، بناسپتی، بناسپتی۔ اللہ دے نبی دے کول جھیڑا آئے، رسول اللہ دے کول آئے، حضور نے ݙوہاں دی سݨی ہے، منہ کوں ݙیکھ کے حضور فیصلہ نہیں کیتا، میرٹ تے فیصلہ کیتا۔ آپ نے فرمایا، او یہودیا، توں حق تے سچا ہے، میں اللہ دے نبی تیرے حق کے فیصلہ پیا کرینا۔ اندر دا ݙوجھا بے ایمان تے بھیڑا جو ہا نا، ایویں منہ بھیڑا کیتے تے پچھاں ہٹے، متھے وچ تریڑی آئی تے ٻاہر نکل کے آہدے، او یہودیا، میں فیصلہ حضرت عمر سائیں کولوں کرویساں۔ میں فیصلہ حضرت عمر پاک کولوں کرویساں۔ اب یہودی ہی نہ سہی۔ انہیں کیا آکھیا؟ انہیں آکھیا، ڳالھ سݨ، توں بے شک رسول اللہ دا کلمہ پڑھ تے میں تیرے نبی دی نبوت تے ایمان نہیں گھن آیا، اتنا توں عمر کوں نہیں ڄاݨدا جتنا میں یہودی عمر کوں ڄاݨدا۔ اے شوق ہی مٹھا کرا ݙے، اے شوق ہی مٹھا کر ݙے۔ چل نا۔ حضرت عمر سئیں دے دروازے تے آ ڳئے۔ سوہݨیا تشریف گھنو، آ ڳئے۔ کیویں آئے ہو؟ سئیاں، اللہ دے نبی فیصلہ کیتے میݙے حق دے اندر، اے تہاݙا جیڑھا کھڑے نا، تہاݙا نہیں سمجھدا۔ اے کلمہ پڑھنا۔ ول فیصلہ میݙے حق وچ ہو ڳئے۔ جنہاں فیصلہ تے نبی دے حق وچ، نبی نے تیݙے حق وچ کر ݙتے، توں کیوں آیا؟ اچھا، میں کیوں آیا؟ عمر، اپݨے کول پچھو نا، میکوں تہاݙے کول کیوں گھن آئے؟ جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، کیویں؟ عمر سئیں، فیصلہ تے اللہ دے نبی ٹھیک کر ݙتے، میکوں تہاݙا فیصلہ ݙاڈھا پسند ہے۔ اچھا، میݙا فیصلہ پسند ہے کہ جی، اسے کر کھڑ۔ تلوار چاتی رکھ کے ماری، تڑاک دی آواز آئی ہے، سرڑی اُݙ کے اتھ ڳئی پئی آئی۔ جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے بچھڑے ہوئے شیر دی طرح گرج کے فرمائے، فرمائے، منافقو، جو اللہ دے نبی دے فیصلے کوں قبول نہ کرے، پسند نہ کرے، میں عمر دے فیصلے کوں پسند کرے، میں عمر دی تلوار فیصلہ کر سڳدی ہے، پر میں عمر دی زبان فیصلہ نہیں کر سڳدی۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان صحابہ، شان مصطفیٰ۔ اڳلا جملہ سݨو، مقتول دے مدعی ڈھلکدے ڈھلکدے آ ڳئے۔ سوہݨیا، تیکوں قصاص چاہیدا ہے، عمر سئیں قتل کر ݙتے۔ فرمایا، بھئی میݙا عمر قتل کیتی کھڑے؟ جی ہا سئیں۔ فرمایا، میݙا عمر ایویں کہیں کوں ناجائز قتل نہیں کریندا، تہاݙے صوفی کوئی حرکت کیتی۔ توجہ ہے نا سئیں؟ سبحان اللہ۔ عمر سئیں تھݙویج کے آکھے، سارا حال مختصر۔ اللہ فرمائے، جبرائیل قرآن گھن ونڄ، میں رب دا فیصلہ سݨاواں، جیڑھا مقتول ہے، بے ایمان ہے یا مسلمان ہے، بس۔ قرآن سݨاواں چا؟ سبحان اللہ۔ تھوڑا جیہا ہولے ہولے زور لاؤ۔ نہ، میں تہاݙے کول پچھدا، پاکستان وچ نہیں، پوری دنیا تے لاک ڈاؤن ہے، سبحان اللہ تے لاک ڈاؤن لڳا ہویا ہے۔ سبحان اللہ۔ آکھو نا ذرا سبحان اللہ، ہتھ ہلا کے آکھو سبحان اللہ۔ نبی دے غلام بیٹھو، ہتھ ہلا کے آکھو سبحان اللہ۔ مصطفیٰ۔ سبحان اللہ۔ رستم خان سݨ۔ فرمایا، بسم الله الرحمن الرحيم، فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ سبحان اللہ۔ اللہ فرمایا، میرے حبیب، میکوں تیرے پروردگار دی قسم۔ سبحان اللہ۔ رب دا ساری کائنات دے ذرے ذرے دا پروردگار ہے۔ میرے رب کوں ایمان ہے کہ میں محمد عربی دا پروردگار ہاں۔ لا یؤمنون، لا یؤمنون، ایماندار کائنی۔ سئیاں، ایہو جیڑھی تے ݙاڑھی ہے، متھے وچ محراب ہے، ہتھ وچ تسبیح تے گھڑم گھڑم دی آواز پئی آندی ہے، روزے اے نہیں چھڑیندا، تسبیحات اے نہیں چھڑیندا۔ اللہ فرمیندے، جتنا وی عبادت کیتے، لا یؤمنون، ہے بے ایمان۔ ایمان کائنی سی۔ کیوں؟ فرمایا، سئیاں، حتیٰ یحکموک، جب تک تہاݙے ہر فیصلے کوں دلوں قبول نہ کرن، پسند نہ کرن، بھاویں عابد ہے تے بھاویں علامہ ہے، کدی ایماندار ہو سکدا نہیں۔ لہذا قرآن نے ثابت کیتا، ایمان ہے ہی چیز نا، اللہ دے محبوب دے ہر فیصلے کوں دلوں پسند کرے، اللہ دے نبی دے فیصلے کوں قبول کرے، پسند وی کرے تے قبول وی کرے۔ اے ہے ایمان۔ جیکر حضور دے فیصلے کوں پسند ہی نہیں کریندا، قبول ہی نہیں کریندا، اپݨی من مانی کرے، خوشی وچ ہی تے غمی وچ ہی، لین دین دے اندر ہی، ہر معاملات دے اندر اپݨی من مانی منواوے، اپݨی کرے، غلام او ہے، ایماندار او ہے جو حضور دے ہر فیصلے کوں قبول ہی کرے تے پسند۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سڄݨو، ذرا سݨو۔ خالق کائنات نے فرمایا، میرے سوہݨیا، سبحان اللہ۔ 23 سال تبلیغ فرمائی ہے، 13 سال مکۃ المکرمہ دے اندر، 10 سال مدینۃ المنورہ دے اندر۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سوہݨیا، بڑیاں بڑیاں تکلیفاں برداشت کیتے وے۔ لوک تہاݙے رستے تے کنڈے وچھیندے ہن، لیکن بددعا نہیں، دعا کر چھوڑیے وے۔ پر سوہݨیا، جئیں 23 سال تبلیغ فرمائی ہے، میں اللہ حکم پیا ݙینا، ایندا صلہ منگو۔ مولا، کیندے کولوں منگاں؟ کیا منگاں؟ لعل تے ہیرے تے موتی تے جواہرات منگاں؟ سونے تے چاندی دے پہاڑ منگاں؟ اللہ فرمائے، میرا محبوبا، جیڑھی امت کوں 23 سال تبلیغ فرمائی، آپ دی نبوت والی زبان توں امت دی ہدایت واسطے جیڑھا ہک جملہ وی جاری تھئے، امت دی ہدایت واسطے جیڑھا ہک جملہ وی ارشاد فرمائے وے، ساری کائنات دے خزانے کٹھے تھی ونڄن، اوں جملے دی ول وی قیمت پوری نہیں ہو سڳدی۔ مولا، کیا منگاں؟ اے اللہ نہیں فرمایا، سوہݨیا، 23 سال تبلیغ کیتی ہے، میں اللہ کولوں منگو، میں کریم رب کولوں منگو، میں غنی رب کولوں منگو۔ اللہ اے نہیں فرمایا، سوہݨے رب فرمایا، اپݨی امت کولوں منگو، امت کولوں منگو۔ اللہ سائیاں، امت دے تاں ہما قسم دے لوگ ہن۔ فرمایا، کہیں بے ایمان کولوں نہیں منگݨا، کہیں یہودی تے نصرانی کولوں نہیں منگݨا، جنہاں دے دل وچ عشق مصطفیٰ، محبت مصطفیٰ، ادب مصطفیٰ، احترام مصطفیٰ ہے، انہاں دے کولوں منگو۔ مولا، کیا منگاں؟ اللہ فرمائے، اڄ اپݨی مرضی نال نہ منگو، جیڑھی شے دے منگݨ دا میں رب حکم ݙیواں، او منگو۔ اللہ سئیں حکم ݙتے، مدینے والے محبوب نے منگے، تے جیڑھا کجھ منگے نے رب قرآن وچ ݙسائے۔ سݨاواں چا؟ ڳالھ ہے تھوڑا جیہا ہلا کے آکھو تے سبحان اللہ۔ چلو ٻیا نہ، دریا چناب دی پل تک دمہ خوش تھیا۔ اڳلا پندھ میں آپے گزار ڳیا۔ آکھو تے سبحان اللہ۔ ایمان والو، ذرا سݨو، اللہ نے قرآن کریم دے اندر فرمایا کیا؟ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ سوہݨا اللہ کریم نے فرمایا، اے میرے حبیب لبیب، اے میرا سوہݨا محبوبا، اپݨی نبوت والی زبان دے نال فرما ݙیو، میں اللہ دے نبی نے، میں رسول اللہ نے جیڑھی 23 سال تبلیغ کیتی ہے، ایندا کوئی صلہ نہیں منگدا، ایندی کوئی قیمت نہیں منگدا، ایندی کوئی اجرت نہیں منگدا۔ ہاں، منگدا تو کیا منگدا؟ إلا المودة في القربى۔ حضور محبت نہیں منگی۔ اللہ فرمائے، سوہݨیا منگ، کیڑھی شے منگݨی ہے؟ فرمائے، محبت نہیں، مودت منگݨی ہے۔ محبت نہیں، مودت۔ سڄݨو، محبت دی حد ہے، مودت دی حد کائنی۔ سمندراں دے اندر، دریاواں دے اندر ہما قسم دے جانور ہن، سسار موجود ہن، کمے موجود ہن، باقی بلائیں وی موجود ہن۔ اے جیہاں چیزاں ہن، انہاں کوں پاݨی دے نال محبت ہے۔ پاݨی دے وچ تو زندہ ہن، پاݨی توں ٻاہر نکل آون تو ول وی زندہ ہن۔ لیکن ہک جانور ایسا ہے جیکوں مچھلی آہدے ہیں، اللہ دی قسم، ایکوں پاݨی نال محبت نہیں، ایکوں پاݨی دے نال مودت ہے۔ پاݨی کولوں جدا تھئی نہیں، جند نکلی نہیں۔ ایندی مثال ایویں ہے، جیڑھا حقیقی مومن ہے، رسول اللہ دا غلام ہے، جیویں مچھلی بغیر پاݨی دے زندہ نہیں رہ سڳدی، ایویں مومن وی نبی دی آل اولاد دی محبت دے، مودت دے بغیر دنیا تے زندہ رہ سڳدا۔